الرحمن الرحيم يا أيها الذين آمنوا وإيمان ولو من يرتد منكم سوکچه واوڑی دستاسونا عن دینی د دین خپلنا فسوف یات الله زرد چرا بولی الله بقوم یوکم يحبهم چی من بکی دی سرا ويحبونه او دی بمن کی دا اللہ سرا ازلت علی المؤمنین نرم بوی پا مومنانو اعزت علی الكافرین او سخ بوی پا کافر باندی یجاہدون فی سبیل اللہ جہاد بکی پلارد اللہ کے ولا يخافون او نبيريگی لومت لائم د ملامتیا د ملامت گرنا ذالک فضل اللہ دا فضل دا اللہ دے یؤتیه ورکی دی لرا من یشاو چال چوغاڑی واللہ واسع علیم اللہ دے پراخ علم والا انما ولیکم اللہ یقیناً دوست تاسو دی اللہ ورسولو و رسول دا اللہ والذین آمنوا وکسان چی ایمان روڑ دے الذین کسان یقیمون الصلاة چی کئی مزلرا ویوتون الزکاة ورکی زکاة وهم راکعون و دید رکو کون کی ومن یتول اللہ ورسولہو او چاچی دوستی اکڑا اللہ سرا و پیغمبر دا اللہ سرا والذین وغکسانو سرا منو چیمان روڑ دے فإن حزب اللہ یقینا ڈل دا اللہ هم الغالبون دید غالبا